تے مودت دا صلہ ڄاݨے، علی ڄاݨے محبت تے مودت دا صلہ ڄاݨے، علی ڄاݨے محبت تے مودت دا صلہ ڄاݨے، علی ڄاݨے۔ توں منگ عباس دا صدقہ دعا ڄاݨے، علی ڄاݨے۔ مرحبا، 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 سلامت رہو، آباد رہو، بہت مہربانی۔ تہاݙی دھرتی، تہاݙی دھرتی دا شاعر، دعا اس دے حق اچ کرنی ہے۔ میں بھی دعائے خیر کریندا کھڑاں، رزق ݙیندا خدا، ونڈیندا تہاݙا تے میرا پیر علی۔ چھیواں معصوم فرمیندا ہے، رزق ݙیندا خدا ہے، ونڈاوݨ والے ہتھ اساں 14 دے، ونڈاوݨ والے ہتھ اساں 14 دے۔ جلے رزق ݙیندا علی ہے، وت خدا توں کیوں منگوں؟ اسے دروازے تے جھکدے ہیں۔ شاہ صاحب ڳل کیڑھی آکھی ہے، جناب دے حوالے پیا کرینا۔ میں سجدہ ریز رہندا ولا دے آستانے تے۔ مرحبا، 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 مرحبا۔ سلامت رہو، آباد رہو۔ میں سجدہ ریز رہندا ولا دے آستانے تے۔ میں سجدہ ریز رہندا ولا دے آستانے تے، ولا دے آستانے تے، تہیں ہر جا تے آہدا غذا ڄاݨے، علی ڄاݨے۔ مرحبا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سلامت رہو، آباد رہو۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ ہر بندہ گناہگار، خاکی انسان۔ ویسے علی والا گناہگار ہو ہی نہیں سکدا۔ دانستہ نادانستہ اگر کوئی چھوٹا گناہ ہو ونڄے تاں پریشان نہیں ہووݨا، گھبراوݨا نہیں۔ وجہ کیا ہے؟ عظمت امیر کائنات جناب دے حوالے کر کے ڳل کر پیا آہداں۔ بشر ہاں میں گناہگار ہاں، مگر آکھ سکدا ہاں، بشر ہاں میں گناہگار ہاں، مگر آکھ سکدا، مگر آکھ سکدا ہاں، جیہاڑے حشر دے میدان خدا ڄاݨے، علی ڄاݨے۔ مرحبا، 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 مرحبا۔ آباد رہو۔ جیہاڑے حشر دے میدان۔ اللہم صل علی محمد و آل محمد۔ لڑائی ہے، جھیڑا ہے، اساݙا جھیڑا نہیں، ساݙی لڑائی نہیں۔ بیان توں پتہ لڳ ویسی کتھے 19 20 ہے، 19 20 دا پتہ بیان توں لڳ ویسی۔ کہیں نال لڑائی نہیں، کہیں نال جھگڑا نہیں، کہیں نال جھیڑا نہیں۔ برسر منبر اپݨا عقیدہ جیڑھا سائیں ہوراں لکھیا، جناب دے حوالے کر کے ڳل کر پیا آہداں۔ نمازاں وچ علی آوے، توں آہدے جرم بݨدا ہے۔ نمازاں وچ علی آوے، توں آہدے جرم بݨدا ہے۔ توں آہدے جرم بݨدا ہے۔ اگر ہے جرم ایندی سزا ڄاݨے، علی ڄاݨے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ آباد رہو، آباد رہو، آباد۔ حکم ہوندا پیا شعر دوبارہ۔ تساں ساریاں دا پروگرام ہے۔ گرمی ڈھیر ساری ہے، گرمی بھڄاؤ، ݙوہیں ہتھ بلند کرو، حیدری۔ نمازاں وچ علی آوے، توں آہدے جرم بݨدا ہے۔ توں آہدے جرم بݨدا ہے۔ اگر اے جرم ہے ایندی سزا ڄاݨے، علی ڄاݨے۔ مرحبا، آباد رہو، آباد رہو، سلامت رہو۔ بس اتنا ہی میں پڑھنا ہا۔ وسدے ہن تاں زمانے توں چنڳے، اجڑے تاں قبراں نال، قبراں نہ رلیاں۔ وسدے ہن تاں کپڑے جنت اچ آندے ہن۔ جݙاں اجڑے تاں ترے ترے ݙیہاڑے لاشاں دھپ تے پیاں رہیاں۔ وسدے ہن تاں جبریل دے پراں تے سمدے ہن۔ جݙاں اجڑے تاں کربلا دی تتی ریت دا کفن ملیا۔ لتھا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، میں غریب ہاں۔ 70 قدماں تے بھیݨ سر تے قرآن رکھی کھڑی ہے، ست قدماں تے یا نو قدماں تے دھی کھڑی ہے۔ استغاثہ ݙوہاں سݨیا ہے، بھیݨ وی سݨیا ہے، دھی وی سݨیا ہے۔ ݙوہاں تے اثر مختلف ہوئن۔ جݙاں بھیݨ سݨیا نا بھرا آہدا ٻیٹھے، هل من ناصر ینصرنا، کوئی ہے جیڑھا میں غریب دی مدد کرے؟ اس ویلے 70 قدماں تے کھڑی ہوئی بھیݨ سر تے قرآن رکھی کھڑی ہئی، اچا ویݨ کر کے آہدی ہے، شبیر جیویں کوہندے نی کُس ونڄ، اکبر دے قاتلاں دیاں منتاں نہ کر۔ مرحبا، جیویں کوہندے نی کُس ونڄ، اکبر دے قاتلاں دیاں منتاں نہ کر۔ ست یا نو قدماں تے دھی کھڑی ہے۔ جݙاں دھی استغاثہ سݨے، ٻیا تاں کوئی وس نہیں چلا، اس پاسے قدم ودھائے جتھے چاچے دی لاش پئی ہئی۔ اچے ویݨ کر کر کے ودی آہدی ہے، چاچا جلدی آ، 9 لکھ مارݨ والے نے، میرا بابا کلہا مریجݨ والا ہے۔ مرحبا، مرحبا، 9 لکھ مارݨ والے نے، میرا بابا کلہا مریجݨ والا ہے۔ بس مکاواں، جیڑھا وعدہ کیتے، وعدے دے مطابق او کمینہ آیا جیں دین دا کعبہ ڈھہایا۔ شبیر دی جھولی اچ ٻیٹھی ہے معصومہ۔ کمینہ آہدے، شبیر تیں سݙی ہے یا آپے آئی ہے؟ تہاݙا تے میرا امام آہدے، جݙاں پیواں تے اوکھی بݨے، دھیاں آپے آندیاں ہن، سݙیاں نہیں ویندیاں۔ وت توں ٹریسیں یا میں ٹوراں؟ تہاݙا تے میرا امام آہدے، توں کمینہ ہیں، ظلم کریسیں، جھݨکاں ݙیسیں، میں آپ ٹریساں۔ ہکل ماری، اماں فضہ، میری دھی کوں خیمے گھن ونڄ۔ فضہ سئیݨ چایا، ہاں دے نال لایا، چند قدم ٹری ہوسی فضہ سئیݨ، ݙاݙی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی، ݙاݙی، بے شک میکوں خیمے گھن ونڄ، تیݙی منت کرینی آں، تیرا منہ ہووے خیمے آلے پاسے، میرا منہ ہووے بابے امام آلے پاسے، توڑے خیمہ دے ویندے تک تاں بابے دا چہرہ ݙیہدی رہساں۔ مرحبا، سئیݨ فضہ چا کے ٹر پئی۔ تہاݙے تے میرے امام فرمایا، کمینہ توں اپݨا کم کر، میں اپݨا کم کراں۔ شبیر سجدے اچ سر رکھیا، کمینہ پشت تے سوار ہویا، پہلی ضرب ماری، سکینہ ݙاݙی دی ٻاہیں اچ تڑپی، ݙوجھی ضرب ماری، سکینہ تڑپی، شبیر دے ہولے ہولے لب پئے ہلدے ہن تے آواز پئی آندی ہئی، میکوں دھی دے سامݨے او مار نہیں، کر کجھ تاں شمر حیا اے، او ایکوں ونڄݨ ݙے واپس خیمیاں وچ، پچھے بے خنجر، خنجر چلا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ سیدہ دا جیݙا مجرم ہووے، اوکوں کجھ نہیں آہدے۔ دھی کول ونڄے جݙاں آئے، او میݙا جرم ایہو اے، میں سید ہاں، میݙی ماں نا زہرا، میں سچی ماں دا سچا پتر ہاں، میرا سب توں وݙا جرم۔